السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. في هذا الدرس نتعلم أسماء الفواكه باللغة الأردية مع النطق والترجمة بطريقة سهلة وممتعة. وفي نهاية هذا الفيديو سيكون هناك اختبار صغير وأسئلة مفيدة جدا لمراجعة الدرس، لذلك تابع الفيديو إلى النهاية للاستفادة الكاملة، ولا تنسى أن تشاركنا إجاباتك في التعليق. هيا نبدأ. بسم الله الرحمن الرحيم. सेब, सेब, तुफ़ाह, केला, केला, मौज, आम, आम, मांजो, अंगूर, अंगूर, इनब, अनार, अनार, रुम्मान, तरबूज, तरबूज, बित्तीख, खरबूजा, खरबूजा, शम्माम, आड़ू, आड़ू, खूखुन, अमरूद, अमरूद, जवाफ़तुन, नाशपाती, नाशपाती, कुम्मसरा, नारंगी, नारंगी, बुर्तुकाल, पपीता, पपीता. هذا पपीता ما معناه في العربية؟ اكتبوا في التعليق. खजूर, खजूर, तमर, नारियल, नारियल, जौजुल हिंद, स्ट्रॉबेरी, स्ट्रॉबेरी, फराविला, चीकू, चीकू ما معناه في العربية؟ اكتبوا اسمه في التعليق وأيضا اسم الدولة. شكرا لكم على مشاهدة المقطع. إن أعجبك الدرس فلا تنسى الإعجاب بالفيديو والاشتراك في القناة وتفعيل الجرس ليصلك كل جديد. دعونا نختبر أنفسنا ببعض الأسئلة السهلة والمفيدة. ما معنى تفاح بالأردية؟ لديك 3 ثواني. الجواب الصحيح سيب. السؤال الثاني، ما معنى كيلا بالعربية؟ الجواب الصحيح موز. السؤال الثالث، ما هذا؟ هذا رمان. اكتب في التعليق عدد إجاباتك الصحيحة. إلى هنا قد انتهينا من هذا الدرس، نلقاكم إن شاء الله في الدرس القادم مع مفردات جديدة ومفيدة. السلام عليكم ورحمة الله وبركاته.